نفهموا معنى القوة الضاغطة. La force pressante. La force pressante modélise l'action des particules d'un fluide sur les parois du récipient qui le contient. والفلويد هو المائع، يعني كنقصدو به اما الاجسام السائله او الاجسام الغازيه. هاد الاجسام السائله او الغازيه كتكون من اما جزيئات او ذرات، المهم كنسميوهم حنا دقائق. هاد الدقائق المكونه للاجسام السائله او الغازيه تطبق قوه على الاسطح اللي كتكون في تماس معها. هاد القوه عندها بيان سور مميزات، لا ديريكسيون وهو الاتجاه، ودائما كيكون متعامد مع السطح اللي فيه التماس. لو سونس يعني المنحى، دائما كيكون من المائع نحو السطح. واخيرا الشده تتعلق بضغط الجسم المائع وبمساحه التماس، بمعنى كل ما زاد ضغط الجسم تزداد قيمه شده القوه F، وكل ما ايضا زادت مساحه التماس كتزاد شده قوه الضاغطه F. التمارين ماشي دائما كنسولكم على القوه الضاغطه F، بعض المرات كنسولكم على بي، باش نلقى القيمه ديال بي فهي اف على اس. غنتعرفوا دابا على الوحدات، ومن بعدها مباشره غادي نوريكم واحد التجربه اللي غنبينوا من خلالها التاثير ديال مساحه التماس والقوه الضاغطه على الضغط بي. Alors la force pressante, c'est une force, donc son unité est le newton. P, une pression en pascal, et la surface S يعني مساحه التماس كتكون بالمتر مربع. ودابا نتعرفوا على التجربه. عندنا قطعة إسفنجية يعني بونجا، فوق منها 4 ديال لي سوبور وبيناتهم كاينين قطع نقدية، ولاحظوا أن القطر ديال القطع النقدية غاديو كيصغر. غنبداو نوضعو كتل ديال 300 غرام على كل حامل، ولاحظوا كل ما كان قطر القطعة النقدية كبير كل ما الضغط كيكون أقل، يعني أن التأثير ديال الحامل على الإسفنجة أو القطعة الإسفنجية ما كيكونش واضح بشكل كبير. وهذه المسألة كنقدروا نلاحظوها مثلا فاش كنكونوا في البحر، ملي كنكونوا واقفين مثلا في البحر، فالتاثير ديال الاقدام ديالنا كيكون كبر الا كنا ناعسين او لا الونجي سور لو سابل. صحيح تمارين ديال لي زيكزامبل داكسيون ميكانيك، وغندوزو للفقره ديال لا فورس بريسونت، القوه الضاغطه. Je m'entraîne à résoudre un problème. L'exercice 6 de la page 23. Un corps parallélépipédique C de longueur L égale à 15 cm, هي هذه longueur. La largeur يعني العرض 10 cm, la hauteur الارتفاع 5 cm et de masse égale à 2 kg. Et posé sur un plan horizontal, donc ce qu'on voit sur la figure 1. Première question. Calculer l'intensité du poids P du corps C. Calculer la pression exercée par le corps C sur le plan horizontal. Troisièmement, on incline le plan d'un angle alpha égal à 45 degrés et pour empêcher le corps C de glisser, on fixe une cale perpendiculaire au plan incliné. Donc, nous les deux premières questions, fait qui compte le plan horizontal, et après, on passe à la troisième question où le plan est incliné. Donc, pour calculer l'intensité du poids, c'est le poids, ou M fois G. Application numérique, M égale à 2 kg. G معطاوها لينا باش تقدروا تخدموا ب 9.8 او لا ب 10 c'est la même chose. Donc انا باش نسهل الحساب اختاريت نخدم ب 10. 2 fois 10 égale 20 نيوتن. Deuxièmement, قبل ما نحددوا la pression exercée par le corps, سنحددوا la force pressante. و la force pressante ما هي الا P في هذه الحاله، حيتاش P و F ils ont la même direction, le même sens يعني بجوج موجهين نحو الاسفل. Et donc, P égale à F. Alors, l'expression de la pression exercée par le corps C sur le plan horizontal, c'est P égale F sur S. F est la force pressante, ou bien F est P. Alors, on a S. S est la surface inférieure qui est en contact avec le plan. La surface inférieure est en contact avec le plan. Donc, il a la surface ديالها هي la longueur fois la largeur égale à 0,15 mètres وما عطينا غير 15 cm، ضروري نحول المتر fois 0,10 mètres كتعطينا 1,5 fois 10 à la puissance moins 2 mètres carrés. Donc بما ان هنا عندي المتر كاري غتولي عندي la pression égale 20 newton sur 1,5 fois 10 à la puissance moins 2 mètres carrés و نيوتن على المتر كاري كيعطيني باسكال. Et le résultat final هو P pression égale 1333,3 pascal. Alors, troisièmement, on incline le plan d'un angle alpha égal à 45 degrés. Et pour empêcher le corps C de glisser, on fixe une cale. Donc, c'est une cale. يعني كنحبسوا بها الجسم أنه ينزلق مع السطح. Donc, on fixe une cale perpendiculaire au plan incliné.
Donc, voir la figure 2 اللي هي هذه اللي لتحت. Question A. Calcule la pression exercée par le corps C sur le plan incliné. Donc, quand on a la pression égale la force pressante sur la surface, sauf que هنا خاصنا نردوا البال واحد المسألة مهمة. Alors P ديما عمودي. هنا الله يرضي عليكم فاش تبغيو تعاودوا الرسم ضروري ترسموه بالقياسات مضبوطه باش يبان لكم الشكل مزيان. دونك هاد الفا ضروري تكون فيها 45 درجه، حيت في الكتاب المدرسي ما فيهش 45 درجه. دونك هنا حاولت او ماكسيموم نجيبها ب 45 درجه، ولكن ما جاتنيش مضبوطه بزاف. دونك الا بانت لكم شي حاجه في الشكل شويه عوجه راه اكوز دو سيت انغل الفا. دونك عندنا لو بوين بي. Le poids P n'est pas perpendiculaire sur la surface inclinée. Donc ما يمكنناش نخدمو به. خاصنا ضروري une force اللي تكون متعامده مع هذا المستوى المائل. اشنو غادي نديرو؟ غادي نجزئو لا فورس P لجوج ديال القوى. لا فورس P نورمال ولا نسميوها P1، يعني P اللي متعامده مع هذا السطح، وغنرسموها بهذا الشكل هذا. دونك متعامده مع السطح المائل، وغنرسمو P2 اللي غادي تكون متعامده مع السطح الاخر. بما ان الفا كتساوي 45 درجه، فراه هنا غادي يكون جميع الزوايا عندي فيهم 45 درجه، بحيث ان بي واحد و بي جوج كيكونوا ليا مربع ماشي مستطيل، مربع، و بي هو الوتر ديالو، يعني ان بي 1 بلس بي 2 ايكال بي. سي كلير؟ دونك غنخليو حنا بي 2 دو كوتي، غادي نخدمو غير بي 1 حيت هي اللي محتاجين باش نحددو لا فورس بريسونت الاولانيه. Donc, on supprime P2, نخدمو P1. Alors لاحظوا معايا P1 متعامده مع هذا، نقدروا نقولوا ان P1 هي F1. دونك غنكتبوا F1 ايكال P1، ولكن شنو هي القيمه ديالها؟ هي هنا لاحظوا معايا عندي مثلث قائم الزاويه هنايا، هنا عندي زاويه قائمه، هنا عندي لونغل الفا 45 درجه، اولا هنا راه بحال بحال، هنا 90 زائد 45 زائد 45 هي 180، حيت مجموع زوايا مثلث تساوي 180. الوغ حنا نخدمو بهاد الزاويه ولا باللي بغيتو. هاد الزاويه جات محاذيه للضلع بي 1. الوغ غادي تعطينا ان بي 1 كتساوي الوتر اللي هو بي مضروب في كوسينوس هاد الزاويه الفا. هذاك الشيء هو اللي كتبت هنا، يعني غتولي عندي بي 1 ايكال اف 1 sur la surface ايكال بي كوسينوس الفا. application numérique P1 هي 20 fois cosinus 45 sur 1,5 fois 10 à la puissance moins 2. Et comme tout à l'heure, on trouve le résultat en pascal. 942,8 pascal. هذه سميتها P1 نسبة لهذيك F1 اللي كنا خدامين بها، والثانية غادي نسميها P2. Question B. Calcule la pression exercée par le corps C sur la cale. Donc c'est la même chose, on va refaire la même démonstration. Donc هنا غتولي عندي P2 متعامدة مع P1 متعامدة مع la cale. يعني أن P1 راه متوازية مع la cale. Et de la même manière, on va trouver que F2 égale P2. وشنو هي P2؟ هي هاد الزاويه هذه اللي هنايا، او نخدموا بالزاويه اللي لتحت. الى اعتبرنا هذا مثلث قائم الزاويه هنا، فغنخدموا بالزاويه اللي لتحت، غتولي P2 هي الضلع المقابل للزاويه الفا، وغادي تعطينا P اللي هو الوتر في السينوس ديال الزاويه 45. P2 égale F2 sur S'، حيتاش لا سورفاس ا شونجي. هنا عندنا متوازي مستطيلات، ما عندناش مكعب. دونك القاعده السفلى ماشي هي القاعده الجانبيه. دونك لا سورفاس فا شونجي. alors F2 راه بحال بينها هي P sinus alpha et la surface latérale هي la largeur fois la hauteur h. Application numérique très simple, 20 fois sinus 45 sur 0,10 fois 0,05 حيت كنعطيونا 5 سنتيم. 5 سنتيم خصنا نضربوها في 10 أس ناقص 2 باش تعطينا المتر. Et on va trouver P2 هي 2828,4 باسكال. Avant de finir عندي لكم واحد السؤال. بما أنه نفس الجسم سي، راه الجواب راه بحال عطيت لكم ضمنيا، ولكن كنتمنى شي واحد يعطيني تفسير واضح في لي كومونتير. Exercice 7, page 24. On considère un bassin rempli d'un liquide de masse volumique ρ, figure 1. Donc, qui a dit la figure 1? Alors, première question. Montrez que la pression au point A est liée à la profondeur HA par la relation PA égale P0 plus ρ fois G fois HA.
sachant que P0 هي la pression atmosphérique مع العلم أن P0 كتساوي 10 أس 5 باسكال. هنا يمكن لينا نخدمو بجوج طرق. الطريقه البسيطه اللي مثلا اللي ما عرفش كيفاش يدير لا ديمونستراسيون، ما عرفش شنو يدير، يمكن ليه يمشي فقط يحط هنايا الوحدات، يبين ان الوحده ديال هذه العلاقه اللي عندي هنايا هي الباسكال. دونك باسكال بلس باسكال غيعطيني الباسكال. هذه ابسط طريقه في حاله ما عرفتيش كيفاش تصاوب التمرين. صافي، فحالة عندك شي تمرين جاك صعيب وما عرفتش كيفاش ديرو، ولكن في نفس الوقت ما بغيتيش تفوت السؤال وتخليه فارغ، دونك هذه طريقه غادي نديروها ان شاء الله. اما الطريقه اللي غنخدموا بها اليوم ان شاء الله فهي اننا نمشيو لهاد لو بوين، نعتبروا ان لير ما كاينش، نعتبروا كمرحله اولى باش نبينوا هذيك غو فوا جي فوا اش ا. دونك نعتبروا ان هاد لير ما كاينش، نعتبروا ان في هاد لو بوين شنو عندي غير لا فورس ابليكي بار لو ليكيد، وهاد لا فورس ابليكي بار لو ليكيد elle est en relation avec sa masse، يعني بحال لو بوين du liquide. alors في le point A عندي une force F1. donc la force appliquée par le liquide هي son poids, donc il y a sa masse, la masse du liquide fois G. هنا غادي نذكروا بلا masse volumique. la masse volumique اللي هي ρ égale la masse du liquide sur le volume du liquide. Hna la relation de F1 on a déjà la masse du liquide, donc on va la masse du liquide mais la relation de la masse volumique. On va avoir que la masse du liquide égale ρ, la masse volumique, fois le volume du liquide. On remplace par cette expression. On dit F1 égale, donc la masse sera remplacée par ρ fois V. La masse liquide, c'est bon. Donc ça a remplacé par ρ du liquide fois son volume fois le G qu'on avait déjà. C'est bon. Alors je n'ai le volume. حيت هنا عندي ان باسان، واحد الشارج، هاد اولا واحد الصهريج، هاد الصهريج اللي هنا عندي ان باسان صهريج. هاد الصهريج هذا راه هنا راه كاين ان فوليوم، دونك هنا راه ثلاثي الابعاد، عندي طول وعرض وعندي ارتفاع. هذا الارتفاع اش اللي حنا خدامين به هو هذا اش ا. عندي هذه المساحه العلويه او المساحه السفليه بحال دونك هي لا سورفاس. دونك باش نلقى لو فوليوم هو لا سورفاس فوا لا هوتور. اون رومبلاس ايسي، غتولي عندي لا فورس اف ا ايغال غو كانت غنخليوها، جي غادي تبقى، وغادي نعوضو في بسا فالور. اشنا هو لو فوليوم قلنا هو لا سورفاس دو باسان فوا هذاك لا هوتور اش ا. سي بون. من بعد حنا كنقلبوا على لا بريسيون، ما كنقلبوش على لا فورس بريسونت. دونك لا بريسيون في هذاك لو بوين ا، علما ان قلنا باقي ما كاينش لابليكاسيون ديالها، اعتبرنا ان الهواء ما كاينش، لا بريسيون اتموسفيريك ما كايناش. الوغ هذيك بي شنو كتساوي ليها؟ كتساوي هاد لا فورس اف 1 سور لا سورفاس. هذه العلاقه اللي شفنا في الدرس، نطبقوا هادشي كيف ما هو. اف 1 هي غو fois S fois HA sur G divisé par la surface. شنو كنلاحظوا؟ la surface va se simplifier. غتبقى عندي la pression في هذاك لو بوين كتساوي ρ fois HA fois G. دابا عاد نجيو ندخلو الهواء. الوغ الا عندي الهواء في هاد لا surface supérieure، هذاك الهواء كيطبق ليا une pression atmosphérique qu'on va appeler P atmosphérique. Donc, il a brillant. La pression au point A sera égale à la pression atmosphérique plus la pression du حرقنا هنا. Donc, il y a P au point A égale la pression atmosphérique plus ρ fois H fois G. الطريقة البسيطة اللي قلت لكم الناس اللي مثلا ما عرفتيش كيفاش تحل واحد التمرين ولكن ما بغيتيش تخليه فارغ، يمكن لك تخدم بالوحدات. دونك نمشيو غ فوا اش فوا جي. شنو هما الوحدات ديالها؟ الوحده ديال غ هي لا ماس فوليوميك، سي لو كيلوغرام sur mètre cube. H c'est une hauteur, donc c'est en mètres. G
هي نيوتن. G هي نيوتن par kilogramme. اش غيبقى؟ kilogramme sera simplifié par kilogramme. mètre simplifié par un mètre. غادي يبقى عندي هنايا نيوتن par mètre carré. ونيوتن par mètre carré هو لو باسكال. إذا نكتب تعبير الطقس بنفس الطريقة اللي مكتوبة في الكتاب المدرسي. P au point A égale à P0, عوض P atmosphère, plus ρ G H A. Déduire la pression PC au point C. Alors بنفس الطريقة فين ما كان هذاك لو بوين اللي عطاونا كنخدمو نفس العلاقة. Donc la pression au point C غادي تكون هي. Donc deuxièmement P au point C égale P0 plus ρ fois G fois H au point C. D'après la démonstration précédente. La démonstration de la question 1. Question 3. Pouvez-vous expliquer pourquoi la surface d'un liquide est toujours horizontale? عندنا سببين نقدروا نذكروا سببين ونخليو مرتبط اساسا بالدرس هو السبب الثاني، ولكن نبدا بالسبب الاول اللي مرتبط بالدرس الاول، يعني تاثير مركز الارض او الجاذبيه على جزيئات السائل. Donc on va écrire parce que les molécules du liquide sont attirées vers le centre de la Terre, ce qui aboutit à une surface supérieure horizontale. Et deuxièmement, à cause de la pression atmosphérique exercée par l'air sur ce liquide. Quatrièmement, montrer que Pb moins P1 égale ρ fois G fois HB moins HA. Alors, on a fait l'expression اللي بحال لقينا ديال P1 هي ρ fois G fois HA plus P0. Le seul facteur qui change هو la hauteur. Donc, de la même manière, on peut trouver que Pp égale à ρ fois G fois la hauteur B plus P0. Qu'est-ce qu'on va faire? On va soustraire Pp de P1. On va trouver donc P0 plus ρ fois G fois H هي moins P0 اللي هنايا moins ρ G HA. Donc P0 sera simplifié avec P0. P0 moins P0 c'est 0. Il va nous rester ρ fois G fois HB moins HA. يعني ρ fois G va être un facteur de HB moins HA. Ensuite, question 5. Application. Étude d'un barrage, figure 2. Calcule la pression de l'eau dans un barrage à la profondeur H égale 70 mètres. Donc la profondeur H est la hauteur. C'est la même chose celle-là. P à 70 mètres égale à ρ fois G fois H de 70 plus P0. بالنسبة للمعطيات عطاونا ρ de l'eau égale 1 gramme par centimètre cube ou fois centimètre moins 3. خصنا نردو البال حيت هنا عندنا كيلوغرام. دونك حتى هنا خصنا نخدمو بالكيلوغرام بالمتر كوب. Donc ρ sera remplacé par 1000 kg par mètre cube fois G qui est égal à 9,8 newton par kilogramme fois 70 mètres. Donc le mètre sera simplifié avec un mètre ici. Le kilogramme simplifié avec le kilogramme. Il va rester newton par mètre carré qui est le pascal. Plus le 10 à la puissance 5 pascal. Et on va trouver 7,86 10 à la puissance 5 باسكال. الله يرضي عليكم ديما عاودوا لي كالكول من ورايا، ممكن نغلط دونك يلقى شي حاجه عندي خاطئه. ما كنهضرش هنا على لا ماجوراسيون، هاد المره جو في اون ماجوراسيون ماشي مشكل، مي فو فيريفي توجور لي فالور. الا شي حد لقى شي خطا او شي حاجه خلي لي ان كومونتير. B. Est-ce qu'un plongeur peut descendre jusqu'à cette profondeur? Normalement, 7,86 fois 10 à la puissance 5 pascal, c'est une pression très très élevée. La pression اللي موالفين في l'air هي 10 à la puissance 5 pascal. Mais 7,86 fois 10 à la puissance 5 pascal, c'est une pression élevée. Ou bien sûr un plongeur باش ما كان كينزل en profondeur باش ما كيحس بهذيك la pression كترتفع. ولكن si vous cherchez sur Google vous allez trouver un الرقم القياسي اللي تم تحقيقه هو 214 mètres en profondeur. Donc oui, 70 mètres peut être supporté. Donc on va écrire oui, malgré que la pression de l'eau est trop importante, mais il peut plonger jusqu'à 70 mètres. C.
Calculer l'intensité de la force pressante exercée sur une vanne de surface S égale à 3 mètres carrés située à la profondeur H égale à 70 mètres. لاحظوا معايا في الشكل. دونك هذه هي لافان. هاد لافان كتحل وكتسد على حسب المنسوب ديال الماء. بالعربيه كتسمى صمام. دونك جو بونس كتسمى الصمام. فيريفيو لو نون دو لافان ان عرب وخليوه ليا في لي كومونتير، مي جو بونس سميتها الصمام. الدور ديالها هو انك كتحكم في المنسوب ديال الماء اللي عندنا في لو باراج، في الخزان ديال الماء. ملي كيعمر هذا الخزان بزاف كتحل باش تمكننا اننا نصربوا الماء، وملي عاوتاني كتكون مثلا هاد الشبكه ديال توزيع الماء خاصها الماء كنحلوا هاد لافان باش نصربوا ليها الماء اي انسي دو سويت. دونك الدور ديالها هو انها كتحكم في منسوب المياه اللي في لو باراج واللي في الشبكه ديال التوزيع. Alors, question C. On va appliquer la relation اللي كنعرفوا. La pression هي la force pressante sur la surface. احنا بغينا la force. Alors, F égale SV, يعني S de la vanne, fois la pression à 70 mètres. Alors, F égale 3 mètres carrés fois 7,86 fois 10 à la puissance 5 pascal. Et vous allez trouver la force pressante en newton. Donc, égale à 2,36 fois 10 à la puissance 6. Merci d'avoir suivi la leçon. ما تنسوش تخلوا لي en commentaire la leçon اللي بغيتو نخدموا التمارين ديالها prochainement. Merci et à bientôt.